بسم الله الرحمٰن الرحيم. هي شاهه صاحب جو هي جيڪو موضوع آهي سو آهي مقصد سان سچائي. جيتري پنهنجي مقصد سان ڪم سان سچائي هوندي اوترو ان جو نتيجو نڪرندو. ته هي انهي موضوع تي جيڪو آهي سو ڪجهه بيت عرض ڪريون ٿا. سر آبڙي آهي داستان چوٿون ان مان ڪجهه بيت عرض ڪريون ٿا. چئو ته هيج نه هوندو جن، سي ڪيئن وندر وينديون. ويهو وچ رهن، سئين سئين سڌن واريون. ته چئو ته جنهن کي هيج نه هوندو، جنهن کي شوق نه هوندو، جنهن کي سڪ نه هوندي، سي ڪيئن وندر وينديون. وندر علائقو آهي جيڪو پنهونء ڏي جيڪو سسئي وڃي ٿي ته وچ ۾ وندر جو علائقو اچي ٿو. ته آهي ڳالهه سسئيء جي آهي پر هاڻي عام سمجهاڻي آهي هر ماڻهوء جي لاء هن ۾ آهي. ته چئي ٿو هيج نه هوندو جن، جنهن کي شوق نه هوندو، سڪ نه هوندي، سي ڪيئن وندر وينديون، اهي وندر اهي ڪيئن وينديون؟ ويهو وچ رهن، سئين سئين سڌن واريون، جن کي ٺلهيون سڌون هن، خواهشون هن، اهي گس ۾ ئي ويهو رهندا. سڌائي ٿي سڀڪا، بک نه باسي ڪا. جي هيء تيهين ذات جي، جنبش ڪانهي جاء. مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. سسئي ٿي چئي ته، سڌائي ٿي سڀ ڪا، خواهش ته سڀ ڪنهن کي آهي. بک نه باسي ڪا، پر ظاهري آهي سفر ۾ تڪليفون آهن، اڃون بکون به آهن، تڪليفون، جيڪا اها شيء قبول نه ٿي ڪري، تڪليفون برداشت نه ٿي ڪري. جيهيء تيهيء ذات جي، جنبش ڪانهي جاء. جهڙي تهڙي ماڻهوء جي هتي هن سفر ۾ جاء ئي ڪانهي، هو هلي ڪونه سگهندو. مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. مون سان گڏ اهو هلي، جنهن کي پنهنجي سر جي پرواهه نه هجي. ڪيچ نه جنبڻ جاء، ته ڪا هلندي هوت ڏي. مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. هاڻي ڪيچ آهي، پنهونء جو ملڪ آهي، ته هوء جنهن مهل ائين نڪري ٿي ته سرتيون هن کي ٿيون چون ته اسين توسان گڏجي ٿيون هلون. تنهنجي مدد ٿيون ڪريون، معنيٰ ٻه ته 12، ته هيء انهن کي سمجهائي ٿي ته توهان ڪونه هلي سگهندؤ، ڇاڪاڻ ته توهان جي ان سان محبت ٿوري آهي. ڪيچ نه جنبڻ جاء، ته ڪا هلندي هوت ڏي. ڪيچ ڪا هلڻ جي جاء ئي ڪانهي هتي، ته ڪا هلندي هوت ڏي، پنهور جي پويان هلندي. مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. مون سان اها هلي، جنهن کي پنهنجي سر جي پرواهه نه هجي. ڏونگر نه ڏوري، سکن جون سڌون ڪري. ويٺي گهر گهوري، مٿان پرين جندڙو. ڏونگر نه ڏوري، جبل ۾ ڳولي نٿي. سکن جون سڌون ڪري، خواهش اٿس ته آرام هجي. ويٺي گهر گهوري، مٿان پرين جندڙو. پوء اهي ماڻهو ايئن جي گهر ويٺي مڙئي چند پيا دعويٰ ڪندا آهن ته منهنجي محبت آهي. گهر ويٺي پئي ان سان مڙئي سر قربان ڪري، مڙئي ڳالهين جي حد تائين. سکن واري سڌ، متان ڪا مون سان ڪري. اندر جني اڌ، ڏونگر سي ڏورينديون. سکن واري سڌ، سکن واري جيڪا هجي، اها مون سان ريس نه ڪري. سڌن سکن واري سڌ، متان ڪا مون سين ڪري. مون سان ڪا به اهڙي جيڪي جيڪي آسائشون هجن، سکيون هجن، اها ريس نه ڪري. اندر جني اڌ، ڏونگر سي ڏورينديون. جن جو اندر جيڪو آهي سو جهريل هوندو، اهي جبل ڳولينديون، اهي هي جبل جا پنهنجا پنڌ ڪنديون. ائين وري ٿيون ورو، آئون نه ورندي ور ري. جاڏي هن جبر جو، تانگهينديس ترو. جتن ساڻ ذرو، نينهن ننبيرڻ نه ٿئي. هن کي ٿي چئي ته ائين وري ٿيون ورو، ائين مڙسن واڻيون ويون تئين واپس وڃو. آئون نه ورندي ور ري، آئون مڙس کان سواء واپس ڪانه موٽنديس. جاڏي هن جبل جو، تانگهينديس ترو. هي جبل برابر وڏو آهي، پر هن جو آئون ترو، هن جو انت آئون ضرور وٺنديس. جتن ساڻ ذرو، نينهن نبيرڻ نه ٿئي. جتن سان هي جيڪو عشق آهي، انهي جي پڄاڻي يا اهو فيصلو ٿئي ئي نه ٿو. ٻيون ٿوريون هن ۾ هڪڙيون ٻه ٽي شيون آهن ته واعدن اقرارن جي هڪڙي ڳالهه آهي. هر ماڻهوء جا پنهنجا پنهنجا آهن واعدا اقرار آهن عشق ۾ ٿيندا آهن ته هو چئي ٿي ته طوطو ٻول ٻروچ ويهي ڪيو وڻڪار ۾ سو ئي پار جهوت ولهي مون معذور سين. تو جو ٻول ٻروچ، هي هن کي پنهونء کي ٿي چوي ته تو جو ٻول ٻروچ ويهي ڪيو وڻڪار ۾، هي جيڪو وڻڪار ۾ واسون پاڻ تو جيڪو مون سان واعدو ڪيو، سو ئي پار جهوت ولهي مون معذور ٿي. اهو جيڪو آهي سو تون. مون لاوارث ڪمزور سان اهو تون پورو ڪر. ته هو چوندو، پهرين تون پاريج، پارڻ پوء پنهونء تي، ٻول م وساريج، هو جو ڪيئي هوت سين. چوندو، پهرين تون پار، واعدو ته تو به ته انهيء معاهدي ۾ هئين، پهرين تون پاريج، پارڻ پوء پنهونء تي، ٻول م وساريج، هو جو ڪيئي هوت سين. پهرين تون پورو ڪر، پوء پنهونء تي پارڻ اٿئي. ٻول نه وسار، هو جو ڪيئي هوت سين، هوت سان جيڪو تو واعدو ڪيو ان کي نه وسارجي. توسين ٻول ٻهون، سين سين ساجڻ جي ڪري، ڪندينء توء ڪهون، جي نالو ڳيري نينهن جو. توسين ٻول ٻهون، سين سين ساجڻ جي ڪري، توسان ڀلي محبوب جيڪڏهن سوين ٻول ٿو ڪري، تمام گهڻيون توسان واعدا اقرار ٿو ڪري، ڪندينء توء ڪهون. جي نالو ڳيري نينهن جو. جيڪڏهن عشق جو نالو ورتو اٿئي ته پوء توکي اهي پنڌ، اهي ڪشالا توکي ڪرڻا پوندا. سڻي ٻول سندان، جم سمهين سسئي، ڪنڌيء ڪوهه ڪيڻان، جو سي ان اورانگهيا. سڻي ٻول سندان، جم سمهين سسئي، اي سسئي، وڃ جا جيڪڏهن تو ڳالهيون ٻڌيون آهن، توکي گهرجي ته هاڻي سمهجئين نه، غافل نه ٿجئين. ڪنديء ڪوهه ڪيڻا، تون انهن کي ڇا ڪندينء؟ جو سي ان اورانگهيا، جيڪڏهن هو انهن کي اورانگهي ٿو وڃي، اهي نه ٿو پورا ڪري ته تون ڪمزور، تون انهن کي ڇا ڪندينء؟ بس والله اعلم، اهي ڪجهه.